بسم اللہ الرحمن الرحیم۔ میں ممتاز طارق، تساں ݙیہدے پیو یوٹیوب چینل وکھری ڳالھ۔ اساں ہمیشہ کوشش کریندوں کہ کوئی وکھری ثقافت دا رنگ، کوئی وکھری جاہ، کوئی وکھری ڳالھ، چینل دے مزاج دے مطابق کوشش کریندوں۔ ایندے وچ محنت ہی کریندوں۔ تساں دوستیں دا وی ساتھ ساݙے نال ہے، تساں ساݙے چینل کوں سبسکرائب کریندو، ݙیہدو ویڈیوز کوں، اور جیڑھی پذیرائی تساݙے طرفوں میکوں ملی ہے، میں اوندے تے انتہائی خوش ہاں۔ اڄ اساں جتھاں آئے ٻیٹھے سے، میں کولو اتنی الفاظ کائنی کہ میں اوں شخصیت دا تعارف کرواواں۔ او ساݙے وسیب دی، بلکہ اے او شخص ہے جیندے نال علاقے دی، پورے وسیب دی پہچاݨ بݨی ہے، نہ صرف اوندی قوم دی، نہ صرف اوندی برادری دی۔ تے او بندہ جڳ مشہور ہے۔ میݙی مراد ہے ساݙے وسیب دا ہک مہاندرا، وکھرے، منفرد لہجے دا شاعر اور خاصی گہری شاعری کرݨ والا عبدالرشید اشتر صاحب۔ اساں اڄ سویرے کنوں آئے ہیں اتھیں۔ میݙے نال ہن فاروق بھرا، جیڑھے میݙے واسطے ایں ویلے کیمرہ مینی کریندے پن، میں انہیں دا وی تھورائت ہاں۔ تے الحمدللہ اشتر صاحب ساکوں مل پئے ہن، ٹکر پئے ہن۔ اساں ایویں سادہ ماحول وچ ٻیٹھوں، چٹکا لویندے ٻیٹھوں، انہیں the time قیمتی گھدے سے، انہیں کوں ہݨ زحمت ݙتی سے کہ تساں ساݙے نال ذرا ایویں 2 منٹ الاؤ۔ تے میں انہیں کنے ایویں چند سوال کریساں، تساں ݙسیا کائے نہیں، میں شاید پہلے ݙساں تاں کوئی سوال تساں ݙسو ہا، لیکن کوشش کریساں کہ ہر چیز انہیں کنوں پچھوں۔ السلام علیکم اشتر صاحب۔ وعلیکم السلام۔ کیا حال ہے سائیں؟ جی الحمدللہ ٹھیک ہے۔ ٹھیک ہو حضور؟ بالکل خیریت ہے، الحمدللہ ٹھیک ہے۔ اچھا سر، جیویں ناں سݨیا سے تہاݙا، جی۔ تساں نہ اتنی چالاک ݙسدو، نہ اتنی، مطلب، زمانے نال مطابقت نہ رکھݨ والے بندے ݙسدو۔ تہاݙا تعلق میں اپݨے سبسکرائبرز کوں ݙسی ونڄاں کہ امداݨی برادری نال ہے، جیڑھی کہ امداݨی برادری عام طور دے اتے، مطلب، باشعور، پڑھی لکھی، سلجھی ہوئی برادری سمجھی ویندی ہے۔ تے اشتر صاحب اوندے وچ ہک بڑا خوبصورت اضافہ ہن۔ ادب دے وچ ناں انہاں دا، صاحب کتاب شاعر ہن، پکھڑو انہاں دی کتاب چھپ تے آئی ہے اور کافی مؤثر شاعری کریندن۔ رشید صاحب، اے ݙسیسو کہ پہلا شعر تہاکوں یاد ہے جیڑھا آکھیا ہے اپݨی لائف which? ݙوہڑا۔ طارق خان، تیݙی مہربانی، شکریہ میں ادا کرینداں سئیں دا۔ تساں صحیح آکھے وے۔ جی۔ تے بہرحال تہاݙی مہربانی، تساں میݙے کیتے چنڳا کیتے۔ لیکن اے جو اے پہلا طارق خان، میکوں تاں ہݨ شعر پہلا تے یاد نہیں آندا، لیکن اونویں کوئی ݙوہڑا پچھے ساکوں لوک آہدے بھی ساکوں پہلا ݙوہڑا سݨوا، پہلا۔ اچھا، اے مشاعرہ کتھاں پڑھیا ہوئے پہلا؟ ہاں، اوں ویلے کیونکہ جݙاں اساں شاعری کریندے ہاسے، اوں ویلے پچھے اے کچاریاں ہوندیاں ہن پیا نا۔ جی، جی۔ اوں ویلے ٹیلی ویژن یا ایں قسم دا پروگرام کوئی نہ، یا اتنا ساݙے دیہات وچ کوئی نہ ہوندا۔ ہاں، ہاں۔ تے اساݙے دیہات وچ اے ہوندا بیٹھک پروگرام ہوندا، کچاری ہوندی، اتھیں اساں پہلے پہلے اپݨا شروع کیتا نا۔ ٹھیک ہے۔ اپݨا مشاعرہ پڑھݨ۔ تے اے کوئی شادی یا ایں قسم دیاں۔ تے اپݨے علاقے چ، اپݨے وسیب وچ اساں۔ صحیح، صحیح۔ جی، جی، ہاں۔ اچھا، تساں ولا وقت دے نال نال میں ݙٹھے ہن مشاعرے، تہاݙے مشاعرے ݙیہدے ہاسے۔ مہرے والا تک اتھاں علاقے تساں وی مشاعرے کرویندے ہاوے۔ بڑی خوشی تھیندی ہے کہ تہاݙا منفرد اسلوب ہا جیڑھا لوگیں دے سامݨے آئے، ہوندے احترام دے وچ جیڑھلے اشتر صاحب دا ناں پکاریا ویندا ہا سٹیج توں، میں ݙٹھا کہ احمد خان طارق جہیں لیجنڈ، شاکر شجاع آبادی جہیں، بشیر غمخوار جہیں، ساݙے وسیب دے ٻئے شاعر ہن جناب، جیڑھے وی چنڳے چنڳے اچھے اچھے شاعر ہوندے ہن، او اپݨے پیریں تے کھڑے تھی تے اشتر صاحب دا استقبال کریندے ہن۔ ہک سنڄاݨ ملی ہے، ہک پہچاݨ ملی ہے۔ جیڑھے ویلے اپݨے کلام دے اتے لوگیں دی تعریف سݨدے ہاوے یا لوگ تہاݙا کلام پیش کرن ہا لوگیں دے اڳوں، تے انہیں دی عقیدت ݙیکھ کے تہاکوں کیویں لڳدا؟ او تے میکوں اپݨی حوصلہ افزائی لڳدی ہے، میری حوصلہ افزائی کریندے ہن، کیونکہ اے استاد لوگ ہن نا۔ جی۔ اے وݙے لوگ ہن، اے میری حوصلہ افزائی واسطے کریندے ہن، میرے واسطے۔ صحیح ہے۔ اور میکوں صحیح کم کرݨ دی ٻئی کوں ایہو تھیوے نا۔ مطلب، ایں ڳالھ تے کݙہیں آکڑ دا کائنی سوچا؟ میݙے پھوت ٻدھاں یا یہ وہ۔ کوئی نہ، کیونکہ میں اتنا الہامی کوئی نہ ہونی، کوئی نہ میں نہ، ایں کوئی نہ ہوندا۔ لیکن او میݙے، کیونکہ وݙے لوگ ہن، او ہاں، حوصلہ افزائی ہن، طارق خان توں جیویں کریندی، ہݨ توں میݙا انٹرویو کریندا ٻیٹھی، اے وی میݙی ہک حوصلہ افزائی ہے۔ صحیح۔ یا ہݨ میݙا وسیب ݙیکھسی، او میݙے نال محبت ونڈیسن، اے وی ہک میݙی حوصلہ افزائی ہے۔ اے ہک فنکار دی یا شاعر یا ایں قسم دا اساں تے اڄاں ٻہوں تھوڑا ایہو کیتا۔ اے اساں دی خوش نصیبی دے علاوہ ٻیا تے ساݙے واسطے کوئی شے اساں نہیں سمجھدا۔ صحیح۔ اچھا، ایں شعر و شاعری دے ہی اچ آئے ہو، جی۔ ادب نال محبت کرݨ والے لوگ تہاݙے نال ٻیٹھن اٹھن، باقی لوگ وی ہک شناخت پہچان۔ کیا ایں معاشرے نے تہاکوں اتنی عزت ݙتی ہے، احترام ݙتے جیڑھے دے لائق ہاوے تساں؟ میں لائق کنے وی میکوں زیادہ ݙتے نے سر۔ ماشاءاللہ۔ میری سوچ کنے وی میکوں انہاں نے، میرے علاقہ ہے، بھاویں میرا وسیب سرائیکی ہے، بھاویں ٻئے وی جتھوں کتھوں دے ہن سارے۔ جی، جی۔ شعر و شاعری کرݨ والے یا اونویں کوں پسند کرݨ والے۔ میرے نال محبت، میکوں ٻہوں، میری سوچ کولے زیادہ ہوندے۔ یعنی تساں مطمئن ہو کہ لوگ احترام عزت ݙتی ہے؟ میری ہی کنے زیادہ ݙتے سر، انشاءاللہ۔ اچھا، او اڳے رہی میں کھل ٻاٹے ݙسے پئے، ہک جوان تہاکوں شادی دا مشورہ ݙتا، بھلی ݙوجھی رن پرنیج، اوندے تے عمل کریندے پیو، سوچے وے یا کائنی وے کریندے؟ جی، جی۔ او تے ہݨ طارق خان، تساں جے کر سڳدے نے، اساں تے نہیں سوچ نہیں سڳدے، اساں تاں کر ہی نہیں۔ جوان نہیں ڳیا۔ ہاں، کہیں نا، اساں تے کݙہیں جوان سݙے نہیں آپ کوں سر۔ یا ہکا کافی تھئی پئی ہے۔ اساں شاعر وی ٻہوں ہے، ساکوں شاعر جو ہی سے۔ صحیح ڳالھ ہے۔ اچھا، اشتر صاحب، اپݨا کوئی پسندیدہ شعر سݨاؤ، ݙوہڑا ہووے، شعر، غزل، کوئی چیز۔ صحیح۔ پسندیدہ، جیڑھی تہاکوں ذاتی طور تے پسند ہووے، ہووے تہاݙی۔ اچھا، میں سݨاں۔ جی۔ لکھ حمد تے لکھ شکر ادا، ساݙی لڄ اڄ دا لڄپال پچھیس۔ آہا۔ لکھ حمد تے لکھ شکر ادا، ساݙی لڄ اڄ دا لڄپال پچھیس۔ کیا بات۔ کیویں سندھ دریا کوں بخت لڳے، کیویں لڑھ ڳن بھاݨے مال پچھیس۔ آہا۔ شالا سکھ ماݨے نت سئیں سکھ دا، ساݙا ݙکھ تفصیل دے نال پچھیس۔ کیا بات ہے۔ ساݙی بکھ تس اشتر لہہ ڳئی ہے، ساݙا سئیں بݨ تے ساݙا حال پچھیس۔ واہ واہ اشتر صاحب، ساݙا سئیں بݨ تے ساݙا حال پچھیس۔ اچھا، میں ذاتی طور تے اے ݙساواں تہاکوں کہ ہک شعر تہاݙے ݙوہڑے دا مصرع ہے کہ میکوں اشتر ہتھ پا نانے توں، جی۔ میکوں پیریں پائی ڄل میں ڄلداں۔ صحیح۔ میݙی وی کافی، مطلب، تساں اساں ہم عمر ہی ہوسوں، 50 سال دے قریب ایج ہے، کم و بیش۔ میں شعر وی پڑھیا، میں آپ وی بھنی ترٹی شاعری کرینداں، شغف ہے ایندے نال۔ تے پڑھدوں انہیں کوں، شاعریں کوں ݙیکھدوں۔ اے اسلوب میں کتھائیں نہیں ݙٹھا جیڑھا تساں اے اپنائے۔ اے کتھوں لفظ ڳول اندو، انہیں کوں آکھݨ دا انداز اے کیا ہے؟ او سئیں آہدے ہن تساں، کیونکہ آپ شاعر ہو، ماشاءاللہ تساں جی۔ اچھے شاعر ہو، تساں ڄاݨ پچھاݨ والے شاعر ہو، جی۔ تہاکوں پتہ ہے۔ جیویں شعر و شاعری تھیندی ہے، ایکوں تساں ڄاݨدو بہتر۔ اے شعر و شاعری ہے تاں پچھے خدا داد صلاحیت اللہ پاک دا ہے کہ انتظام ہے، اوہو کریندا ہوندے۔ اے نہ کوئی بندہ عقل نال کریندے، نہ علم نال تھیندی ہے سر۔ صحیح ڳالھ۔ اے بس پچھے رب دی طرفوں ہوندے، او آ ویندے، خیال ہے کہ پچھے اوکوں بندہ کوشش کریندے، اوکوں سیٹ کرݨ دی۔ شعر و شاعری ہݨ ہی کریندے پیو یا بس کر ڳیو؟ جی، ہݨ تے میں شعر و شاعری طارق خان کر نہیں سڳدا پیا۔ اچھا۔ جی، آپ مصروفیات دی وجہ؟ ہو، بس ایویں ہی ہے، تقریباً میں نہیں کر سڳدا۔ اپݨا دل تے نہیں ترٹ ڳیا شاعری؟ نہ، دل میرا ہے، شعر و شاعری میکوں اچھی لڳدی ہے ہݨ وی۔ جی۔ تہاکوں ذاتی طور تے ݙوہڑا اچھا لڳدے، غزل یا کوئی ٻی چیز؟ میکوں ݙوہڑا زیادہ بہتر کر گھندا۔ بہتر لڳدے۔ جی۔ صحیح ہے۔ تساں دے ݙوہڑے واقعی ایک انفرادیت رکھدن اور کافی مقبول ہن۔ ٻہوں سارے لوگ تہاݙا کلام آکھ آکھ کے ہیرو بݨ ڳن۔ مطلب اے جیویں ساݙے وسیب دے اعظم لشاری ہے یا صابر حسناݨی ہے، جی۔ او جیڑھے ویلے تھال دے اتے تہاݙا کوئی غزل پڑھن نا، تے جیویں ہݨ مشہور انہاں دی غزل ہک تہاݙی ہے کہ بچدے ہاسے سوچا نہیں، مخلص مسیحا بݨ تے ہݨ کر نہ دعا بچدے نسے۔ جی۔ بچدے ہاسے سوچا نہیں، ہاں۔ ہݨ نہ بچا بچدے نسے۔ او لوگ مطلب ناں کما ڳن تہاݙا، تہاݙی مطلب فیض اتنا ہے کہ نہ صرف تساں عزت احترام پاتی ہے، لوگ تہاݙے ناں دے اتے عزت احترام پا ڳن۔ کوئی اشتر صاحب وسیب نال، اپݨے لوگیں نال، علاقے دے لوکیں نال کوئی گلہ شکوہ کوئی؟ نہ، نہ، واللہ میکوں اپݨا ماݨ ہے، میرا علاقہ، فخر ہے میکوں اپݨے علاقے تے۔ میرے نال تاں علاقہ جیویں محبت کریندا ہی کریندے، لیکن میرا کوئی اتھاں دوست آندے نے میرے پریں پریں کلے۔ جی، جی۔ اچھا، میکوں پتہ ہی نہیں ہوندا، انہاں نال وی او، میں کلے زیادہ انہاں نال وی محبت کریندے۔ صحیح۔ میرا لوک جڳ گواہ ہے، میرا علاقہ میرے نال محبت کریندن، لوک میرے اتھوں دے وݙے آدمی ہن یا جیویں میں مسکین نال محبت کریندن۔ مطلب اتھاں تہاݙا کوئی پچھدا ڳچھدا آوے، مہمان اڳوں پچھوں تہاݙے علاقے وسیب والے ہوں کوں ریسپیکٹ ݙیندن تہاݙے ہی کوں؟ بے شک ݙیندن، ہوں کوں اوندا نال تعاون، کوئی منگدے تعاون کریندن۔ تے نا جتنا کوئی فرق کر سڳدے، اوندے نال چنڳائی بھلائی تھیندی ہے انشاءاللہ۔ اشتر صاحب، اے ݙسیندے پئے ہاوے کہ تہاݙی اولاد دے وچ واحد بیٹی ہے، ہک بیٹی ہے، ݙو ہے؟ میری ہکا بیٹی ہے۔ ہکا بیٹی ہے، بیٹا کوئی کنے؟ جی۔ اچھا، امکانات، کوشش جاری رکھی پئے ہو؟ نہیں، بس اللہ پاک ݙیوݨا ہوندے تے اللہ دا ہی ہے۔ صحیح ہے۔ کوئی پیر شیر ݙیکھیا؟ ہاں، پیر تے پچھے ہی او سارے ہن، ماشاءاللہ سارے۔ ہمداݨی ڈھیر سارے پیر ہن۔ ظاہر ہے پیر ہن۔ طیب سلطان کنے ونڄ ݙیکھ کہیں ویلے۔ بے شک سر۔ آہدی میں تاں گھن ڄلداں۔ سئیں، نہ ہمداݨی جو آ ونڄے نا سئیں، ٻہوں اے ہی صلوات ہی ہے، مرشد ہی ہے۔ صحیح ڳالھ ہے۔ ہݨ سئیں دے در دے وی اساں منݨ والے ہوں، حمزہ سرکار دے یک مرید ہوں سئیں دے۔ صحیح ڳالھ ہے۔ اوویں ساݙا پیر احمد شاہ ہے، پیر ہاشم شاہ ہے، ساݙے مرشد ہن۔ اچھا، اشتر صاحب، اتھاں تہاݙے وسیب وچ یا ہمسائے وچ یا کہیں ٻئے کوئی تہاݙی شاگردی شاعری دے وچ حاصل کرݨ دی کوشش کیتی؟ شاگردی میری جا، میرے دوست ہن، مقصد ہے نا۔ تے نا۔ جیڑھے رہنمائی گھندن؟ ہاں، میرے کول گھندن، لیکن اے او میرا پچھے شاگرد تے اساں نہیں نا آہدوں نا، انہیں سارے ہن۔ لیکن اے رہنمائی بھی اے اساں ݙوہڑا لکھیے یا غزل لکھیے، اے بھی ٹھیک ہے یا ایں میں کول گھندن۔ صحیح ہے۔ تے گائیڈنس گھندن، یعنی باقاعدہ انہیں کوں شاگرد آکھ سڳدو؟ ہاں، آکھ سڳدے ہوں، کیونکہ او وی آہدن میرے ساݙا استاد ہے، استاد صاحب۔ کوئی ناں کوئی ݙسیسو ہک؟ ہاں، میرا مقصد ہے جیویں ہݨ گلزار صاحب میرے آہدے۔ اچھا۔ میں اوندا کݙہیں کوئی شاعری نہیں بھن تروڑ کیتی۔ اساں ہی اپݨی ڳالھ آہدے ٻیٹھوں۔ بھی میں اوندا کوئی ݙوہڑا ایݙے اوݙے کیتا ہووے، لیکن او آہدے بس میرا توں استاد ہی پچھے۔ تساں اے ݙسیندے پئے ہاوے کہ اتھاں ساݙی دھرتی دے وسیب سرائیکی خواجہ غلام فرید رحمۃ اللہ علیہ دے بعد جیڑھی کافی دی سرائیکی شاعری ہے، او احمد خان طارق دی ہے۔ جی۔ ݙوہڑے دے وی بادشاہ۔ جی، بے شک۔ تے تساں اے ݙسیندے پئے ہو کہ او تہاݙی محبت وچ اتھائیں وی اندے رہ ڳن۔ ضرور، احمد خان طارق سئیں میکوں اتھاں وی زیارتاں کروائن، میرے نال محبت رکھیندے۔ ماشاءاللہ۔ میرے نال، جی۔ اے شاعر حضرات جیڑھے ہن، انہاں دے وچوں لیجنڈز لوگ پئن۔ جی۔ انہیں محبت وچ کوئی ایسی ڳالھ تہاکوں کیتی ہووے جیڑھی تہاݙے دل کوں لڳی ہووے اور اڄ تک یاد ہووے؟ جے ٻہوں پچھے واقعے تھیندے ہن نا، پچھے میکوں مختیار لغاری ساݙا ہک شاعر اللہ بخشے، ہے نا۔ پچھے او جتھاں شاعر جتھاں اساں کٹھے ہوں ہا، سارے شاکر مہروی صاحب، احمد خان طارق، سارے جیڑھے شاعر جتھاں مشاعرے ہوندے ہن۔ جی۔ پچھے ہوں ہا تے او ہک اعلان کریندا ہا نا، اتھاں او پچھے نا یاد رہندا۔ او آہدا بھئی اساں جیڑھے شاعر ہوں نا، صرف اساں سرائیکی وسیب دے، او اساں ݙو ڄݨے ہوں، اشتر تے میں ہاں بس۔ ٻیا کوئی کائنی۔ ہاں، بس او والا پچھے اے ڳالھ اچھی نہ لڳدی ہے نا۔ ہاں، پچھے مطلب اے تاں وکھری ڳالھ لڳدی ہے۔ اچھا، او نا کھیل مذاق دا انداز ہے۔ اساں اپݨی گفتگو وچ بہتر ہے کہ اوں مرحوم کوں یاد کروں، مختیار لغاری صاحب۔ ایکسیڈنٹ ہے، میرے خیال ہے دبئی ہن یا سعودیہ۔ جی۔ فوت تھی ڳئے ہن، اللہ کوں پیارے۔ ٻہوں وݙا شاعر ہا، ݙوہڑے دا بادشاہ شاعر ہا۔ اور نوجوان ہا، بے وقت شودے تے موت آئی ہے۔ اللہ اونکوں غریق رحمت کرے۔ اشتر صاحب، ٻہوں اچھا لڳے تہاݙے نال مل کرے، تساں اپݨا وقت ݙتے وے۔ تساں بے شک ساݙے واسطے ڄاݨو سنڄاݨو ہی وے۔ اساں تقریباً رشتے دار تھی ویندوں، ہکا برادری ہے، علاقہ وی ایویں سمجھو ہکو ہے، تھوڑا جیہاں فاصلے تے ہوں۔ لیکن اساں اپݨے جیڑھے سبسکرائبر ہن، دوست ہن، انہیں کوں اشتر صاحب دے نال ملوا کے اساں وی خوشی محسوس کریں۔ امید ہے تہاکوں ویڈیو پسند آئی ہوسی۔ پسند آئی ہووے ویڈیو تے اینکوں لائک کرݨے، چینل کوں سبسکرائب کرݨے۔ مہربانی، اجازت ݙیسو، اللہ حافظ۔